تعلقي سوڀوديرو جي چنا برادري جي معززين Ustad Bakht Ali Channa, Nisar Ahmed Channa, Haji Muhammad Ali Channa, owner Waqar P S O Sobhodero, Ustad Imtiaz Channa, Ustad Abdul Rasheed Channa, Ustad Mehtab Channa, engineer Naveed Ali Channa, engineer Munawar Ali Channa, advocate Maqsood Ali Channa, Mir Shakeel Channa, engineer Ghulam Akbar Channa, ڳوٺ الهڏنو چنا ۽ چنا ڪالوني سوڀوديرو جي معززين پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻ پير سيد ڪاظم علي شاهه لڪياري جي هٿ تي مسلم ليگ فنڪشنل کي ڇڏي پيپلز پارٽي ۾ اعلان ڪري ڇڏيو. ان موقعي تي پيپلز پارٽي جو اين اي 204 جو اميدوار Syed Javed Ali Shah Jilani ۽ P S 30 جو اميدوار سردار نعيم احمد کرل، پي پي تعلقي صدر advocate Ejaz Ahmed Khuhro, deputy information secretary Ehsan Ali Sahito پڻ موجود هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.